عزو السلام تنا تقبلوا فنونا من كتتال تركبوا خبركم تعذبتنا كم يتوعلوا نلومي قدام عصرت حدا جنبوت فرق معلتم فرق عن استدالوه هجراون أجراون زينات عزلكم قريبة زلقوا تصفلت مبراتيه نمكتتالكم بخبرين عدمكو بقندر استزينا فيلم مبل 33 عمد صنبلنا صنت نمدمق قند غدانات اسمرا بحبراو مبرات وكيبو ሚኒስትር ሕርሻ ብምኽንያት ኣህጉራዊ መዓልቲ ጥዕና ቡቕሊ ዓውደ ዘተወዲቡ ኣብ ኣስማት ተሳታፍነት ተምሃሮ ኣብ ማዕዲ ትምህርቲ ብ16 ሚታዊት ዓብዩ حفشاو بايتو حبرات هاجرات فلسطين ملو عبال ودب حبرات هاجرات كتكون بعبلال دمسي دقيفو تشاينان هانغارن عم مدنفع دبلوماسياون قطباون زمدناتات زتين سراويت موزامبيك كاب سميناو كفال هاجرو أنصار شبراويان زقانع استرحيت أبقيسو مبل 33 عمد صبلنا صنت ندما غدناتات حرنت سماعتات بعت مسكرمن كالوتن حبرتات بانديرا ايرترا بزوكل حبرتات مبرات تشليمون وكيبون الله وكيل إرينا يوناتان عبيو بملكع صبص عم زدالو تحستو غير مسكل غرزغير كوربايو حنا نوسنا صح حنا نوسنا لفكرنا صح حنا نوسنا لحريانا صح حنا نوسنا أبارينا قد نصحينا فكرت بالشراطنا وكير سدت حلفت أصنعينا بلين تسنت وحسنت سلام بمختب الزبل تيما زبعال زلو مبل 33 عامت صنبلنا صنتي إرتران مدماق كان قدنا تتكتم اسمرا بحبرا ومبرات وكيبو إذا كاب عسرت قنبات كساب دحري سنان بعتن قنبات بريهو زقني حبرا ومبراتي أكل نايتي بعلنا صنت بزدمقن زمعرقن أقبابن من صنبال بهزبن أكلات منقستن ككايد زقن حمد دلواتيو بزمن سرت قدنتات حرنت سماعتات بحت مسكر من كالوثن حبرتات بانديرا إيثرا بزوكل حبرتات مبراتي تشلمون وكيبون يركب ببل 33 صنبلنا صنتي إيثرا نبدماغ كاب 27 ميازيا جميرو بهلاوي مرئيتات مالت كونسرت كننا صنت أبيات تمرتي سبورتا وددر قدي بهلاو ألبساتن كالئن دروز كايد زل مدبات كوينو كوماوي داسات ناي قدنا سعسعيت مرئيت وجلتات بهلي أبقن قدناتاتن كالئن دما أبزغصل معلتات زكايد كخونيو بعلاتنا بحافشا نمنتنا نمسلنا زنصبارقو أقدس تصنبلات كوان تخونو صنبلنا صنت جن حلفا لو زبله وانا دايركتور كفلي بهالن سبورتن صبا ماكل أتو أسمرم صقا برهان نزير الزين ترقوم نمدماغ طراي زي كونه هاقراو كبرتات نامن سياتن تمهارن نمسقار زخيل سفيح مدلوات كم زقبر أفليتو نكوماود داسات عمل كتدما أتو أسمرم كاب 20 كلتن كساب 24 قنبات أو 10 نقصان زبطات كتما أسمرا سسا أو نقصان زبطات بريخ قال نفحي سرجعان دما 86 بدمر 246 داسات سنتين حدنتن كتكل مخانو قاليسو نزي كبر هاقراو بعل مغنيات بمقبار مع كنا زينا إيرترا كاب 10 قنبات جميرا نترقمنا سنتين أممسان معقابان استغفل واقان تران أبركتان حفاش مدبات المعات المختن كمون قسقاس مدبات المعات ببس الله تزن صبارق زتفعل اللي تحسسات كقربا مخانا نحبر حنا نوسنا صح حنا نوسنا لفكرنا صح حنا نوسنا لحريانا صح حنا نوسنا أبارينا قد نصحينا فكرت بالشراطنا وكير سدت حلفت أصنعينا بلين تسنت ሚኒስትር ሕርሻ ብምኽንያት 13 ጉንቦት ኣህጉራዊ መዓልቲ ጥዕና በቕሊ ውሑስ ንግድን ምዕቡል ቴክኖሎጅን ኣብ ትሕቲ ዝብል ቴማ ትማል 10 ጉንቦት ኣብ ኣስመራ ዓውደ ዘተወዲቡ ህዝባዊ ርክባት ናይቲ ሚኒስትሪ ብመልክዕ ፀብጻብ ዘዳለዎ ትሕዝተሎ ሚካኤል ሓድጉ ከቕርቦ እዩ ኣብቲ ወከልቲ ሚኒስትሪታት ዞባዊ ምምሕዳራት ሃገራውን ማሕበራት ወከልቲ ላዕሎ ትካላት ትምህርቲ ወከልቲ ውድብ ምግብን ሕርሻን ሕቡራት ሃገራት ኣብ ኤርትራ ናይ ልምዓት መሻርክቲ ክኢላታት ሕርሻ ሓረስቶትን ካልኦት ዝምልከቶም ዝተሳትፎ ዓውዲ ዘተ
መልእኽቲ ሚኒስትር ሕርሻ ዘቕረበ ዋና ዳይሬክተር ክፍሊ ኣገልግሎት ሕጋጋትን ቁፅፅርን ኣቶ ተኽላብ ምስግና ምሕላው ጥዕና ቡቕሊ ብቐጥታ ምስ ጥዕናን ውሑስ ቀረብ ምግብን ሕብረተሰብ ከም ዝተሓሓዝ ንግዳዊ ምትእስሳር ዓለምና ድማ ማዕርቲ ዝፈጥሮ ዘሎ ቁጠባዊ ብልጽግና ኣብ ምስጋር ሕማማትን ባልዓትን ኣሉታዊ ተራ ይጻወት ከም ዘሎ ብኣሃዛት እተሰነየ ጭብጥታት ኣቕሪቡ ኣቶ ተኽላብ ኣስዒቡ ሚኒስትር ሕርሻ ምስ ዝምልከቶም ውድባትን ኣህጉራዊ ውዕላትን ብምትሕባር መስርሕ ውሸባን ምድላው ውሑስ ኤሌክትሮኒካዊ ወረቐት ምስክር ምስጋር ቡቕልን ዘመናዊ ንምግባር ብንጥፈት ይሰርሕ ከም ዘሎ ኣብ ሃገርና ጥዕና ቡቕሊ ንምርጋጽ ኣብ ዝውሰዱ ኣገባባትን ቅጥዕታትን ከዓ ብዙሕ ተሰጊሙ እኳ እንተሎ ኣህጉራዊ መለክዒታት ዘማልአ ብቕዓት ንምብጻሕ ግና ብዙሕ ከም ዝተርፍ ብምግላጽ ሚኒስትሪ ሕርሻ ኣብ ስትራቴጂያዊ ውጥን 2024 ክሳዕ 2028 ኣስፊሩ ይሰርሓሉ ከም ዘሎ ኣረጋጊጾም ንቤት ጽሕፈት ውድብ ምግብን ሕርሻን ሕብራት ሃገራት ብምውካል ቃል ዘስምዐ ኣቶ ኣስገዶም ተወልደ በጎኑ ብሰንኪ ባልዓትን ሕማማትን ቡቕሊ ብደረጃ ዓለም ዓመታዊ ክሳብ 400 ምህርቲ ሕርሻ ከም ዝኽሰር ብምጥቃስ ጥዕና ቡቕሊ ምስ ቀረብ ጥዑይን እኹልን ምግቢ ከምኡውን ምስ ምፍጣር ጥዑይ ኣከባብን ህይወታዊ ብዙሕነትን ዘለዎ ምትእስሳር ድሕሪ ምዝርዛር ስነ ፍልጠተኛታት ከምኡውን ትካላት ላዕሎት ትምህርትን ምርምርን ብቐንዱ ድማ ህዝቢ ኣብ ምውሓስ ጥዕና ኣትክልቲ ዕዙዝ ተራ ክህልዎም ተላቢዩ ኣብታ ኣጋጣሚ ንምርምራዊ ስራሓት ጥዕና ቡቕሊ ምውሓስ ጥዕና ቡቕሊ ብመገዲ ምፍራይን ተጠቃምነትን ባህርያዊ ጸረ ባልዕ ምውሓስ ጥዕና ቡቕሊ ብመገዲ ውሑስ ንግዲ ኣገዳስነት ላቦራቶርን ምዕቡል ቴክኖሎጂን ኣብ ጥዕና ቡቕሊ ዘርእስቱ መጽናዕታዊ ወረቓቕቲ ቀሪቡን ሰፊሕ ሓበራዊ ዘተ ተኻይዱሉን ተሳተፍቲ መወዳእታ ጽፉፍን ዝተሓደሰን ሃገራዊ ዝርዝር ባልዓትን ሕማማትን ክዳሎ ተጠቃምነት ባህርያዊ ጸረ ባልዕ ክድፋኣሉን ናብ ደረጃ ንግዳዊ መልክዕ ዝዓብየሉ መገዲ ክፍጠርን ኣብ ቁፅፅር ሕማማትን ባልዓትን ዝግበሩ ምርምራት ኣብ ኣህጉራዊ ጆርናላት ምርምር ክሕተሙ ተመክሮ ካልኦት ሃገራት ኣብ ኣገባባት ተጠቃምነት ባህርያዊ ጸረ ባልዕ ክቕሰም ንቕሓት ሕብረተሰብ ኣብ ስግሮ ደባዊ ሕማማትን ባልዓትን ንኽዓቢ ብዕቱብ ክስራሕ ምውጋን ኣብ ጥቕሚ ዝወዓሉን መዓልቶም ዘሕለፉን መድሃኒታት ጸረ ባልዕ ብልዑል ኣተኩሮ ክስራሓሉ ከምኡውን ምሕያለ ላቦራቶሪታት ኣብ ምርመራ ሕማማትን ባልዓትን ክሕይል ዝብሉን ካልኦትን ርእቶታትን ለባታትን ኣቕሪቦም ኣብ ንኡስ ዞባ ኣስማት ተሳታፍነት ተምሃሮ ኣብ ማኣዲ ትምህርቲ ምስ ዝሓለፈ ዓመተ ትምህርቲ ብምንጽጻር ብማእከላይ ገምጋም ብ16 ሚእታዊት ዓብዩ ሓላፊ ትምህርቲ ኣብቲ ንኡስ ዞባ መምህር ኢብራሂም እኩዳ ብዝሃቦ ሓበሬታ ኣብ ዓመተ ትምህርቲ 2023-24 ካብ ዝተመዝገቡ 7128 ተምሃሮ ኣብ ቀዳማይ ሰሚስተር 23 ሚእታዊት ደቂ ኣንስትዮ ዝርከብኦም 80 ሚእታዊት ከም ዝሓለፉ ብምሕባር ተሳታፍነት ደቂ ኣንስትዮ ንምብራኽ ገና ሓያል ጻዕሪ ከም ዘድሊ ኣገንዚቡ ውፅኢት ተምሃሮ ብብቕዓት ንምድርዑውን ብጻዕርን ኣበርክቶን መምሃራን ሓገዝቲ መደባት ከም ዝትግበሩ ዝሓበረ መምህር ኢብራሂም ብፍላይ ንተምሃሮ 11 ክፍሊ ዝግበር ሓገዝ ዘተባብዕ ውፅኢት ይርከቦ ከም ዘሎ ገሊጹ ኣገዳስነት ቅድመ ትምህርቲ ብምስራጹ ዝርግዐ ትካላት ቅድመ ትምህርቲ ርኡይ ዕቤት ከም ዘመዝገበ ብምጥቃስ ኣብዚ ዓመት እዚ ኣብ ምምሕዳር ከባቢ ኣስነዳ 3 ኣብ እምበልዳይ ሓንቲ ኣብ ኦሮታ ድማ 2 ኮማዊ መዋዕለ ህፃናት ከም ዝተኸፍታ ኣብሪሁ ንመደባት ትምህርትን ዓበይትን ዓርዮትን ብዝምልከት ድማ ሎማ ዓመት ኣብ ክልቲኡ መደባት 1109 ደቂ ኣንስትዮ ዝርከብኦም 1499 ዜጋታት ብስሩዕ ትምህርቶም ይከታተሉ ከም ዘለው ብምሕባር ውላድካ ናብ ቤት ትምህርቲ ምስዳድ ንበይኑ እኹል ስለ ዘይኮነ ወለዲ ኩነታት ደቆም ብደቂቕ ክፈልጡ ምክትታሎም ካሒሉ ተማሕፂኑ ኣብ ንኡስ ዞባ ኣስማት 14 ኮማዊ መዋዕለ ህፃናት ሓንቲ ስሩዕ መዋዕለ ህፃናት 16 ናይ መባእታን ማእከላይ ደረጃ ሓንቲ እሕዳሪ ቤት ትምህርቲ ካልኣይ ደረጃ ብሓፈሻ 35 ትካላት ትምህርቲ ስሩዕ ኣገልግሎት ይህባ ኣለዋ ምምሕዳር ዞባ ማእከል ኣብ ጽሬት ጎደናታት ኣስመራን ኣብያተ ጽሕፈትን ተዋፊሮም ንዝርከቡ 877 ሰራሕተኛታት ስልጠና ወዲቡ እቲ ካብ 12 ለካቲት ኣብ 8 እብረታት ዝተኻየደ ብዓይነቱ ናይ ፈለማ ስልጠና ዓይነትን ምሕደራን ደረቕ ፈሳስን ጉሓፍ ውልቃዊ ጽሬት ምክልኻል ሓሸራትን ጽሬት ኣብያተ ጽሕፈትን ዘጠቓለለ እዩ ብትሽዓተ ግንቦት ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት መመረቕታ ኣብ ምምሕዳር ዞባ ማእከል ዋና ዳይሬክተር ክፍሊ ምምሕዳርን ፋይናንስን ኣቶ ተኪየ ቀለታ ጽሬት ከተማ ኣስመራ ምርግጋጽ ሓላፍነት ናይ ሰልጠንቲ ጥራይ ዘይኮነ ናይ ኩሉ ተቐማጢ ከም ዝኾነ ብምጥቃስ ሰልጠንቲ ቀላሲ ተራ ክህልዎም ተሓሳሲቦም
حلافي أهدو من معبال عقم سب أتو برخط تهدسب وغنو السلطنة عقم فلطة سرعتنياتات كب مبال قبو محدرا قحاف نمرقاز ان تصورين صحوفون أكباب نمو حاسن كمزخونة بمحبار متحببار نبرتن تكالاتن كيف اللي يمتمحسينو وكيل سلطنت بوغنا زوصدو السلطنة نتبت مكروك سرحالو تصنحا التعلاليا قحاف بسنة فلطتاوي من قدي كتقبرو كم زحقزون بمقلاص بغط علينا سفحن نتحدثن كوحاب تلابيع أما حداري زوبا معكل أتو فصاحي هايل دما نت سلطنا نزهبو أبالاج أنفر مينيستر تعنا بمسكان سلطنت نزق أسمو سلطنا بقبرا وعيو كدر رعوه أزغاخيرو زي ساعة زيناتات هاقرات وصعيز خبركم تعزبتن مكتالتكم دقيمنا بخبرنا عدم حفشاوي بايتو ودب حبرات هاقرات فلسطين مولو أبالو ودب حبرات هاقرات كتكون بعبلا دمسي دقيفو اتبايتو تمال عصر تقنبوت ابزكايدو أخيبا 143 هاقرات نت امامك دقفان كلوا أمريكا تركبن تشعت هاقرات نت إيغانو جرمن إيطاليان بريطانيان زركبن 25 هاقرات دما دمسان عكيبان نز امامزي فرنسا سبانيا بلجيمن زركبن عبيت هاقرات أوروبا مدقافن فولي كمز قبرو تقليصوم دقف حفشا وايتو ودب حبرات هاقرات نعبال نت فلسطين زو حسو كوانتا زيكونا زم حلالفو ملغتي كمز اللوغن كيلاتات يقلصوم باتين مولو عبالنت فلسطين استوهابا عبال دمس استقطعين بصدر اسرائيل او ودب حبرات هاقرات اتدقف نيشارتر نايت ودب ودق كمز قبرو بمتكاس تقاومو قليصوم مولو عبالنت فلسطين او ودب حبرات هاقرات بايتو تصدتا بزهبو وسانة يزر رقاقز أمريكا أبز حلفة ورح ميازيا عبايتو تصدتا قربة امامه بناي كوفي مسلا كمز عقتتو الزكاريوم كابي حموش تقنبوت بسلسة هاقرات أوروبا عودت كفتس امزقنية بريزيدنت زبايت ريبابليك تشاينا شي جين بينغ تمال عصر تقنبوت مسك قدامي منيستر هانغاري فيكتور أوربان تراخيبو أمد انفع ديبلوماسياون قطماون زمدناتات زدتيو كلتيو مرحتي أب كتما بودابست هذا زكايدو ركب أم معري شركنة استمركوسة زمدنا تشاينا هانغارن نممعبال كم سرحو الرقاقيت بريزيدنت شين قدامي منيستر أوربانن أبي زوباون على ماون قديات بحفشة قداي وشمت قازان يوكرين اندما بفلاي كم استزلاربون تفريتهم تشاينا كوينات يوكرين بزتك عرف تتصاوتو نزلا تراز موغوسك قدامي منيستر أوربان هاجرو نتبقسو كم تدفعلو قليصهم كلتي مرحتي أبتقات عمي مبل 75 عامت من مصرات دبلوماسيا وزمدنا هاجراتهم تنبيلهم بريزيدنت تشاينا شي جين بينغ أقدمو مسمرحتي فرنسان سربيان تراخيبو أبستفل عليه قديات كم استزراربه يذكر سراويت موزامبيك أبسمينا وكفال حقرو أنصار شبراويان زقنع صفيح سرعيد كم زبقس أفليتهم إذا حدش وفري موزامبيك أقدما أنصار شبرا كابزكايلتو سرعيد سفح مخانو زقلتسو أزل سراويت هاجر شبراويان نمدمساس ترؤولو المخانو أرديهم بتسقطات ندادن غازن هبتام زخونه سمنياو كفال موزامبيك ابتحت شبراويان كمزل يمناي قربه تعذب تزتوصوم ابت خبابينا الى 10 بليون دولار كوعتا غاز زكايد زنبره فرنساو كوبانيا توتال انرجي بتصطاو سقات كابل تشحن 21 نطفتاتو كمزون زفص ابصبات يردو إذا خمزين كله موزامبيك رواندا أمريت موزامبيك زكايد زلوا أنصار شبرا زقنع حبراو وتحضراو سرعيت وتاو قصقاس يمزقب كمزلو حبيران بتحبراو سرحيل صفحة كابتي أبتعت شبراويان سرحيل بوتاتات كمستوعط أتصرا أفريت أنا اللوا موزامبيك رواندا أبكل تشحن عصران حدن أنصار شبرا زقنع حبراو سرحيل كايدا أبسم مع كمز بصحة صبصابات يردون بعصر تقنبوت بسمينا وشنخ أفغانستان زوغع الزناب بزسعب برتع لقلق لعلى السوسة صبات ميتهم بتي تفتراو حدقا لعلميتي كالعود دهايم تأفيو بمهلاو قطر موتات كزايد كمزخ القمتات هالو بزي كازي بسنكت حدقا أبتحت أرض انتصلات عرشان كبير كساراتات كمز ورده سمزي أفغانستان أفريت أمالو بوحدو عصر تورجاتات بتي علقلق كمستحاسيا زغلت منغست أفغانستان أبتقبابي خصوصنا اوان حدقا دنگاگي أوي جلو أب أفغانستان أبز حلفة ورح ميازياون بتماسس على البحرية وحدقا سباون نواتاون كساراتات كمز ورده يذكر
እቲ ተረጋጋሚ ሓደጋታት ብፍላይ ኣብ ጽላት ሕርሻ ኣፍጋኒስታን ከቢድ ሃስያ ከም ዘስዓበ በዚ ድማ 80 ሚእታዊት ኣብ ሕርሻ ዝምርኮስ ህዝቢ እቲ ሃገር ተወሳኺ ዕፅረት መግቢ ጋጢምዎ ከም ዘሎ ይግለጽ። ኣብ ግብፂ ክካየድ ዝቐነየ ኣብ ወሽመጥ ቃዛ ምቁራፅ ተኹሲ ንምትግባር ዝዓለመ ዘተ ብዘይፍረ ከም ዝተበተነ ማዕከናት ዜና ቃሊሐን። ኣብዚ ብመንጎጅነት ቀጠር ኣሜሪካን ግብፅን ኣብ ከተማ ካይሮ ክካየድ ዝቐነየ ዘተ ወከልቲ እስራኤልን ምንቅስቓስ ሓማስን ናብ ዘቕረብዎ ነጥብታት ክረዳድኡ ከም ዘይከኣሉ እዩ ተገሊጾም። ሓማስ ኣብ ወሽመጥ ቃዛ ዘሎ ሰራዊት እስራኤል ክስሕብን ን12 ሳምንታት ዝጸንዕ ምቁራፅ ተኹሲ ክትግበርን ዘቕረቦ ጠለብ እስራኤል ምጸጥታዊ ረብሓታታ ከም ዘይሳነ ብምጥቃስ ከም ዘነጸገቶ ተፈሊጦም። ክልቲኦም ወገናት ሕድገታትን ምትዕፅጻፍን ክገብሩ መንጎኛታት ናይቲ ዘተ ዝኾና ቀጠር ኣሜሪካን ግብፅን ጸዊዐን። ኣብ ወሽመጥ ቃዛ ምቁራፅ ተኹሲ ክግበር ዝተወደበ ዘተ ብዘይፍረ ክብተን ናይ ፈለማ ከም ዘይኮነ ዝተቐሱ ጸብጻባት ንምዕዋቱ ብወገን እስራኤል ዝጥቀስ ተበግሶ ክውሰድ ከም ዘይጸንዐ የረድኦ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ እስራኤል ኣብ ራፋሕ ጀመረቶ ደብዳብ ብሰፊሕ መልክዑ ኣብ ዝቕፅለሉ ዘሎ እዋን ኣብ ውሽጢ ሳለስተ ጥራይ ልዕሊ 110,000 ነበርቲ ከም ዝተመዛበሉ ተቓሊሑ። ትካላት ጥዕና ራፋሕ ቀንዲ ዕላማ ናይቲ ደብዳብ ኮይኖም ምህላዎም ናይ ቀረባ ተዓዘብቲ ይገልጹ። ኣሜሪካ ንኣህጉራዊ ሕግታት ንግዲ ዝጻረር ፖሊሲታት ትኽተል ከም ዘላ ህዝባዊት ሪፓብሊክ ቻይና ወቒሳ። እዚ ዝገለጽ ዘሎ ኣሜሪካ ኣብ ልዕሊ 37 ትካላት ቻይና ንግዳዊ ማሕነቆታት ድሕሪ ምትግባራ እዩ። እተን ትካላት ምጽላት ምክልኻል ህዝባዊት ሪፓብሊክ ቻይናን ንግዳዊ ንጥፈታት ሩስያን ምትእስሳር ከም ዘለዎን ዝተቐሰት ኣሜሪካ ንጸጥታዊ ድሕነታ ክትብል ነቲ ስጉምቲ ከም ዝወሰደት እያ ኣረዲኣ። ይኹን እምበር ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ቻይና እቲ ስጉምቲ መቐጸልታ ናይቲ ኣሜሪካ ገስጋስ ሃገሩን ምትዕንቓፍ ከተካይዶ ጸንሐት ዘተ ምዃኑ ብምጥቃስ ብትሪ ኮኒንዎ ኣሎ። ሃገሩ ነዚ ኣሜሪካ ዝወሰደቶ ስጉምቲ ተመጣጣኒ መልሲ ግብሪ ከም ትህበሉ እቲ ሚኒስትሪ ብተወሳኺ ኣፍሊጦም። ኣሜሪካ ኣብ ልዕሊ ካልኦት ሃገራት ተጽድቆ ዘላ በይናዊ እገዳታት ጠንቂ ንግዳዊ ዘይምቅዳዊ ይኸውን ከም ዘሎ ጸብጻባት የረድኦም። ኣብ መወዳእታ መንግስቲ ቱርኪ ወተሃደራዊ ዓቕሚ ሃገሩን ምድንፋዕ ሎሚ ዓመት ንወተሃደራዊ ባጀት ብልዕሊ ዕፅፊ ከዛይዶ ምዃኑ ሓቢሩ። ብመሰረት ሓበሬታ ኣብ 2023 ኣስታት 16 ቢልዮን ዶላር ዝነበረ ባጀት ምክልኻል ቱርኪ ኣብዚ ዓመት እዚ ናብ ልዕሊ 40 ቢልዮን ዶላር ክብ ዝብል ተፈሊጡ። እቲ ባጀት ቱርኪ ኣቐዲማ ኣብ ጽላት ምክልኻል ካብ ዝሰላዓቶ መጠን ገንዘብ ዝዓበየ ምዃኑ እዮም ጸብጻባት ዝጠቕሱ። ፕሬዚደንት ቱርኪ ጣይብ ኤርዶጋን ወተሃደራዊ ዓቕሚ ሃገሩ ንምምዕባል ኢንዱስትሪ መፍረ ኣጽዋር ክድንፍዕ ከም ዘለዎ ይክሕብር ጸኒሑ። ቱርኪ ብሸመታ ኣጽዋር ብደረጃ ዓለም ኣብ መበል 19 ተርታ ከም ትስራዕ፣ እዚ ድማ ኢንዱስትሪ መፍረ ኣጽዋራ ከምቲ ዝድለ ይግስግስ ከም ዘየለ ዘመልክት ምዃኑ ወተሃደራውያን ክኢላታት ይገልጹ። ንሎሚ ቀዳም 11 ግንቦት ፍርቂ መዓልትን ፈረቓን ዝተዳለወ ዜናዊ መሰናድኦ ንምዝዛም ቀንዲ ነጥብታቱ ክደግመልኩም። መበል 33 ዓመት ጽምብል ናጽነት ምድማቅ ቀንዲ ጎደናታት ኣስመራ ብሕብራዊ መብራህቲ ወቂቡ። ሚኒስትሪ ሕርሻ ብምኽንያት ኣህጉራዊ መዓልቲ ጥዕና ቡቕሊ ዓውደ ዘተ ወዲቡ። ኣብ ኣስማጥ ተሳታፍነት ተምሃሮ ኣብ ማዕዲ ትምህርቲ ብ16 ሚእታዊት ዓልዩ። ሓፈሻዊ ባይቶ ሕቡራት ሃገራት ፍልስጥኤም ሙሉእ ኣባል ውድብ ሕቡራት ሃገራት ክትከውን ብዓብላሊ ድምፂ ደጊፉ። ቻይናን ሃንጋርን ኣብ ምድንፋዕ ዲፕሎማስያውን ቁጠባውን ዝምድናታት ዘትየን። ሰራዊት ሞዛምቢክ ካብ ሰሜናዊ ክፋል ሃገሩ ኣንጻር ሽበራውያን ዝቐንዐ ስርሒት ኣበጊሱ። ንሰዓት ዝተዳለወ ዜናዊ መሰናድኦ ብተዛዚሙ ኣሎ። ስለምክትታልኩም ኣዚና ነመስግን። ብወገንና ብሩህ መዓልቲ